سلام تخطاتل تزال كانل نسكت محبراوي طباوي بوليتيكاو كنتات نابرانا وجامعين مملكات مكتيا سلازي شير سبسكرايب كان على دليل زلخو مس ممسا حدش بريزيدنت ناي أمريكا نخلى جزء بريزيدنت زخون زلوا مالتي مس داعماي ممسا ناي بريزيدنت إلكت ترامب أب أمريكا نعو مسرت كيرناس next week زمرة أزلوا مس سمون مرة على نعو مسرت كيرناس كي ناي أمريكا ناي وصاي قدات بوليسات انتاي كمسل يخيل خون داي ترؤيتات هالوس كاب حجز ترائي خاطر قدم ناتو ناي بوليسي قدات وصاي خونتات رينا وانتاي مسل إلنا قل علالات كنقبر نالبات كنجمر سي السم مستعوته بتمرجع بوغن ابتي ابي ترازلو بوليتيكاوي حيلي يخون كابز أب دنبه زلو أب سدد زلو ناي تعاومو دنبه ريوتوتات ملستات رياكشنسي وهاب نيرو مالتي كاب كلتي وغنات استفعل علي حسابات تقرب نيرو نسو مسوس كم زخ قبريو كم زخ حجزيو أب كم زي حجزني قلز بسي استفعل علي حساباتي اللعال نيرمو اسكي خميت ريو كلتيو ناي كلتيو دنبه زنبري رياكشنز من البات بتناي ناي إيرتراخ نجمر تاي كمين يرت ملسي كاب إيرتراخ صعب ملسي نس معوات ناي ترامب سلام تسفي ولا ندخ جمر مسلني من الباش زي كالاي جيزي ترامب نفس الطعن ممتعو أكاتا يكون تاتينيرو عواتي زبال جن تعويتو ترامب مستعوت ترامب انتاي يخبر زبل هذا بزح حتى يمسي مخنياتو ترامب سو ميك أمريكا جريت أجين زبل ناتي فوكس كلنا بأمريكا إيو بهالايو أمريكا كمي جرع بيه كمي جرع سألوا كمي جرع أو شتام جمريا تحيل زبل أتحساس حجيز مس كل جيزة جن التناب كوادر كله نكامبينز تتعملوا دحار كتجبرو دي الكامراي السو تحدي أجداس زخونة نجاري جنب حفشة ترامب براغماتيك بحال ويكاني أبزلو ورعو خنا تستمر كوسي بوليس على زبليو سلازي بزعبا ديمقراسينا يكالوت هاجرات بزعبا مسل سبعوي قدايات زبال بزح كتكورني انتاي دعا كميجيرو كسرح خل كميجيرونا أمريكا زربح كجبر خل أو قلت خطكوريو سلاز تبعله بوش تعدي بمنجسي ناي إرترا مالتيو دارجا بحجوز تقبله خويني يسمعني بزحات دقفتي نايت منجس زبالون انت نهاجرنا حجزي لهم انت نولك قوي ربحهم كطباوخن قال بهلاوي هيمانوتاوي نترامب زمرتو خويني يسمعني بتزرعنا يو كامبين زنبرة جيزة جن بوغن تقاوم تقاني هجي دارجا لوبي يقبرالو نري لنا ترامب خمي جيرو حجزنا خل كمي جيرو نتنا عدنا دلو ديكتاتور ياو سرعات عم محياش ويا مقلاي انت يا بركو تقبر قل من محدار ترامب تبعيلو تثبيت تقبرلو مس قال حلفتي وي كاني أبالات ناي بايتو قال مزرراب قبركم زلون الزيز وتصدلو زينا نري لنا جن انت يقبر ترامب توسانيو نخلتياتهم دنبخ سمعهم ديو نخلتياتهم دنبخ نصقهم ديو وي انتاي نعيكر بحاني نا أمريكا انتاي يزربحا إلو ديو مجمريا تارجيت كقبر كنريعنا مالتي قن نتصوريزي ترامب خوينو كالو خوينو نا أمريكا مرحي مجمريا تا أمريكان انترست ويك عنا نا أمريكا دليت قدامنت كم نسرع بزعبازي زترتر نجار يلن مالتي من الباش أبزي حدا نجار كقولت صدلن حرالو ترامب خمزن رير لنا بفلاي كأتوم ترامب زدقفو توم فار رايت زباليوم كم بعل إيلون ماسك ناي تويتر وناني من الباش توم ليفت زبالون كم بعل زي زاكبرك البحال ناي فيسبوك وناني زنبرون هجي ناب ترامب قلتو يتقعلو مخنيات عمارات إيبلون تناي فيسبوك زنبرا جايد لاينز كله يما حيشالو اتي فاكت تشيك زبال زنبرا حاسوت اندحر صحيفكا قال اندحر غيركا ورنين متسكان نبرا من الباش كوم عينت ورنين اي كلي مالتي كوم اندحر كوينخا ات ميس انفورميشن اند ديس انفورميشن نبلو جيجا حبريتا مهاب وي سبات كون يلكا مدنقار اندابز خير مخانون الرأي كايو سلازي بحفشا ترامب نتوم مسؤول زلو دنبن عاد
የማናዊ ዝኾነ ስርዓት ክፈጥሩ ኢሎም ዳርጋ ይፅዕሩ ኣለዉ ኢሎን ማስክ ምስ ናይ ዓዲ እንግሊዝ ቀዳማይ ሚኒስተር ዝገብሮ ዘሎ ንሪኦ ኣለና ኣብ ጀርመን ዝገብሮ ዘሎ ንሪኦ ኣለና ምናልባሽ ኣብ ካልኦት ሃገራት ከምኡ ክገብር ይኽእል ይኸውን እዩ ከምዚ እንድሕር ገይሩ ከዓኒ ብዛዕባ ዲሞክራሲ ፍትሒ ገለ ዝበሃል ናይ ሃገራት ክግድሶም ድዩ ኢልካ እንድሕር ሓቲትካ ይጠራጠር እየ ኣነ ዝግድሶም ኮይኑ ኣይመስለንን እዩ እስኪ እያ ምናልባት ወሳኺ أو سكي تكاتلون نحن نركح إنك نبر responses. بزح توسعك يا بالله أنت سؤالم سلام قدمه كم زي سامو قبل سنة حي بعلم توير تراز ولا سرعة بعلو بحجز كم تقبلون تقعد ديما ناي ينقع حجز كامل أخت خمس دولون قال يقولات نزرع يعني نجرندي أجت قند مسألة أو نجر كوين زرعنا عي أبتي جيوبوليتيكاوي الوسطنا أمريكا وأبتي فورين بوليسناتهم كمت زخل لو تتعلق دي مس ترامب زبل حتى يدخون بخمي حزة خل انتاي عينت لو تخمت زخل فلاين كبابينا زلوا نجارات كتصل زخل مالتي أكيد أورد ريال لنا انتاي صلوات هذا في الترى لما يدي الاستعجي أبكالك انتاي صلوات في الوخل بس عند زولا زلوا نجار انت اللي حدا سلام دو استبليت خمس قلي زلوا اب يوكرين خن اب ميدل ايست خن أبكالك يا فرار بحيلنا أمريكا تتكمس نقول لكم ست قبلكم يا ياخذ زل أخوه قبر زخدك وعالمي دل لا معلش وخلاء الزرار بقى أجيك نيرترا بخميك صلوا خل I think بزح كنفلت نخل كويني سمعني نبزل بزح الجوان تدايركت بوليسي تاعت ناتو تفورين بوليسي أي بقليل خل نتسي تردي كعلني بزوان زمالتي من بعد انتينا كنعزب نخل انتيهم من يوم توم ناتو أب government زروق حمز ولا سباسي من يوم زعبا تعينت انترست دولون سباتهم تعينت بوليسي زغطلو سباتهم كنبلنا خلينا قالك خمسة كبلت أنا حتى كابتوم هبتامات زروق ودلو سابورت نبعلو حجقنا نبعل السقالي لا يكون النوع مانج كقبر مالتي مع فريكشن كيف التركم زلت أورد نرجع لنا مالتي هذا polarizing دخونه إفكت له كا بقليل عالم كصح دخل نجار انت اللي خا بوبوليزم مالتي او ترى امريكا ترى يكون بزرينا هنا نوعلنا ابي كين تاي قاطم نير ده حلف سامر مالتي اب كاله اوروبا اب جرمن تاي قبرالو نريا لنا فرنسا اب ميدل ايست تخم دول نفلطينا اب قدم اجت بوبوليزم نبع على حدا ابي ناي بوليتيكا مسارح انداخونه متصالو مالتي ناي ترامب قستعد تيجو بوليتيكال وين بايلاترال ناتو بوليسي تاسي بزح لو دخل دم صدلون رينا حجنا أمنت ريليشن مس كندا دلوري إننا أنت يكون برايم مينستر أو ريزاين كيرو مس مكسيكو دلون أنت يكون خل تقندي كلير لخرية ذي كأننا ذلنا نجر أو أفريقيا أنت عينت بوليستات كله خل مالتي تقندي ترامب وبعلز ولا نجر أنت اللي أنت عينت exploitative interests اللون أو كنا إحنا عندك أمرهم نخل بالجات هذا انتهى لون أمريكا فرست تتقم وين أمريكا ميليتاري تتقم زبل كستايت كما تسخيل مالتي I think حاجة كليرة يكونن قاسي ناقن مستي بوليسيتات قال خستاي كنوت فون كله قال كن محر نخو من البلاد زمزو زلا سامنتات مالتي كابسي كل جزء زحسبان زنبر أنا تا مجمريا نايوهانا ملخت مسوساتي تعدز الله سرعتي ندريخاو كل جزء كم صري حصينت صري حصياو زخونه جبات زخونه ناي ويسرن سرعتاتن عندرا እዚ እንኮ ቁፅራዊ ዝብሎ እቲ ፕሬዚደንት ኢሳያስ መራሕን ባዕሉ ማለት እቲ እንኮ ቁፅራዊ ፀረ እንኮ ቁፅራዊ ግበታ ይቃለስ ካብ ዝብል ስርዓት ኦፍ ኮርስ ሃገር ትመርሕ እንድሕር ኣለካ ኮንካ በቲ ናቶ መራእያ ኣሎ እቲ ፕራግማቲክ ዝበሃል ኢንጌጅመንት ሎ ኢንጌጅ ክትገብር ምስ ዝኾነ ኣብ ስልጣን ዝመፅእ ሓይሊ ባህርያዊ ነገር ማለት እዩ ከምዚ ምሻሉ ዘይንቡር ገይሮም ኣይኮነን ንብል ዘለና ትኸሙ ምግባሮም ግን በቲ ሓደ ሓደ ከዓ እንታይ ዝፈጥረልካስ ከምዚ ሳሙን ክብሎ ፀንሐ ولا زي زلو حدش تريتات زقلاقل زلو ناي حدش ناي ترامب منغسس انتاي زخون زلو انتاي نرئ زلنا زناي كم سامز بولو زناي ايلون ماسك ناي تويتر وناني بليونير نبعلو ناي فيسبوك وناني نبعلو ناي امازون ولا توم ناي تيك بليونير سي انتاي مزغبرو زلو تا منغستي تا ستيتن زيوم بليونيرس نسي ناب حدا يمزموص زلو معناتي حجتي
እቲ ኮርፖሬት ኢንትረስት ንብሎ እቲ ኮርፖሬት ረብሓታት ናይዞም ቢሊነርስ እዚኣቶም ነታ ስቴት ኦኪፓይ ምግባር ነታ ስቴት ብምሓዝ ከም ኣገልጋሊት እናቶም ረብሓታት ከም ትኸውን እዮም ዝገብርዋ ዘለዉ ማለት እዩ ሕጂ ክልቲኣቶም ምችዋልስ ሪኢንፎርስ እንዳገበሩ እዮም ዝኸዱ ዘለዉ ሕጂ ከምዚ ዓይነት ናይ ቁጠባ ፖሊሲታት ክኽተል ይኽእል ኢልካ ትሪኦ ዘለካ ክሊር ንሪኦ ኣለና ማለት እዩ ምዃስ አንጻር ናይ ዌስተርን ዕብለላን ግበታን ይቃለስ እየ ዝብል ስርዓት ከምዚ ዓይነት ብጣዕሚ ዎርም ዝኾነ ናይ ዮሃና መልእኽቲ ክሰድድ ከሎ ሕጂ ሓደ ግዜ ናይ ብሓቅስ ከምዚ ፕሪንስፕልት ዝኾነ ስነ ሓሳባዊ መርገፂ ኣለዎም ድዩ እዚ ቁኑዕ እዚ ጌጋ ንምባል ዘይኮነስ ናይ ብሓቅስ ኣለዎም ድዩ ኣብዚስ ከም ሓደ መትከላዊ ዝኾነ ስነ ሓሳባዊ መትከል ዘይቅየር ኣለና ድዩ ዘይቅየር ማለት ዘይኮነስ ግን ብውዕዱስ ነቲ ዝግበር ዝዓበየ ነገራት ሼፕ ዝገብሮ ጋይድ ዝገብሮስ ኣለና ድዩ ኣለዎም ድገለልካ ክትሓትት ይገብረካ እዩ ማለት ምክንያቱስ ክሊርሊ እንድሕር አንጻር ዕብለላ ናይ ምዕራባዊ ዓለም ትቃለስ ኮንካ ኣይርብሕኒ ንህዝብታት ትብል ኮንካ ንህዝቢ ኤርትራውን ኣይርብሕኒ ትብል ኮንካ እንታይ ኢኻ ዳ ትገብር ዘለካ ካብ ትራምፕስ እንታይ ኢኻ ትደል ዘለካ ትራምፕስ ሓደ ሞራል ርእዩ ብዓይኒ ሰብኣውነት ርእዩ ዝገብሮ ነገር የለን ከምዚ ሳሚ ዝበሎ ትራንዛክሽናሊ ዕዳጋ የንዕኡ ማለት እዩ ኣብቲ ዕዳጋስ ብኸመይ ኢኻ ካብኡ ክትርባሕ ዝብል ሕጂ ሕቶታት የልዕል መቸም ምናልባሽ ኣብዛ ህያብ ዝበላ ክምላ ኣላ ተስፋየ ሓደ ብሕልፊ ናብቲ ዞባና ወላ ናብ ኩሉ ዓለም ትራምፕ ንመን እዩ ክመርፅ እቶም ዓበይቲ ጥራሕ ደይኮነ እቶም ንኣሽቱ ታሕቲ ደለዉ ኣድቫይዘራት ወይ እቶም ምክትላት ናይ ወፃኢ ጉዳያት እዚ ናይ ዴስክታት ሓለፍቲ ብዙሕ ፅልዋ ኣለዉ ንኣሽቱ እንዳመሰሉ መን እዮም ኣብቲ ከባቢና ክመፁ እሱ ብዙሕ ነገር ሓበሬታ ክበና እዩ ግን ኣብ ዝሓለፈ 4 ዓመት ወይ 5 ዓመት ናይ ስልጣን ጊዜኡ ዝነበረ ትራምፕ ኣብቲ እዋን እቲ ዝረኣናዮ ከም ሓደ ኩናት ኣይደሊኒ ዓለም ከረጋግአ ብዙሕ ዕግርግር ኣይከሉን እዩ ዝብል መርሖ ድመስል ሒዙ መፅኡ ዳርጋ ብዙሕ ዕግርግር እውን ኣይነበረን ዳርጋ ፍልይ ዝበለ እሱ እውን ታርጌት ዝኾነ መጥቃዕቲ ተዘይኮይኑ ኣሜሪካ ብዙሕ ኣብ ኮንፍሊክት ኣይኣተውን ኣብቲ እዋን እቲ ሕጂ ግን ንሪኦ ዘለና ልክዕ ከምዚ ህያብ ክብሎ ዝፀንሐ እዚ ናይ ካናዳ ዝኾነ ካናዳ ከም ሓንቲ ዞባ ምሳና ክትኣት ኣለዋ ዝብል ቁጠባዊ ፀቕጢ ክገብረላ እየ ዝብል ኣምፅኡ ኣሎ እዚ ናይ ግሪንላንድ ምስ ስዌደን ምስ ደንማርክን ኣብኡ ቁርብ ምዝርራብ ጥራሕ ደይኮነ ክሳብ ፖለቲካዊ ቆይቁ ዝመስል ነገር ኣምፅኡ ኣሎ ከምዚ ዝበሎ ኣብ ሜክሲኮ እቲ ጋልፍ ኦፍ ሜክሲኮ ጋልፍ ኦፍ ኣሜሪካ ክንብሎ ኢና ይብላ ኣሎ ምናልባሽ ካልእ ከምኡ ዳ መሰለ ነገራት ብዙሕ ተህዲድ ዝተሓወሰ ነገራት ይዛረብ ኣሎ እዚ ናይ እስራኤልን ፍልስጤምን ርኢናዮ ኣለና ኣነ ብስልጣን ከይመፃኹ ሓደ ነገር ተዘይጌርኩም ሄል ክዘንብ ናብቲ ከባቢ ይብላ ኣሎ ሕጂ ኣብዚ መፃኢ 4 ወይ 5 ዓመት ዝፀንሓሉ ግዜ እንታይ እዩ ክገብር ከምቲ ናይቲ ዝሓለፈ ሰላማዊ ዝኾነ ናይ ስልጣን ግዜ ክሕልፍ ድዩ ኢልካ እሱ ምናልባሽ ብቐረባ ክንሪኦ ኢና ግን በዚ ሕጂ ጀሚርዎ ዘሎ እንድሕር ርኢናዮ ምናልባሽ ልውጥ ዝበለ ኮይኑ ክመፅእ ክእል እዩ ካልእ እውን ምዘን ናይ ብሬክስ ሃገራት ዶላር ምጥቃም ተገዲፍክንኦ ወይ ዶላር ተዘይተጠቂምክን ሳንክሽን ክገብር ኢኮኖሚክ ሳንክሽን ታሪፍ ዶ ቀረፅ ዶ እንዳበለ ኣብኡ ምፍራሕ ገብር ኣሎ ቀለልቲ ሃገራት ኣይኮነን ዓበይቲ ሃገራት እየን በዓል ሩስያ ቻይና ህንዲ ደቡብ ኣፍሪቃ ብራዚል ገለ ዝርከበን ማለት እዩ ሕጂ እዚ ነገራት እዚ ሒዙ እንዳመፀ ምናልባሽ ስልጣን ምስ ሓዘ ዝመፅእ ዘሎ ሰሙን ልዝብ ክብል ድዩ ናብ ቀልቡ ክምለስ ድዩ ሕጂ ተህዲድ ድዩ ዝገብር ዘሎ ፕሮፓጋንዳ ድዩ ዝገብር ዘሎ ኢልካ ምርኣይ ኣገዳሲ እዩ ግን እዚ ዝኸዶ ዘሎ ኣካይዳ ኣስጋእ እዩ እዚ ንዕኡ ምስኡ ዝኸዱ ደለዉ ናብ ዝኾነ ሎክሎክ ድብሉ ደለዉ ከም በዓል ኢሎን ማስክ ዝኸድዎ ደለዉ ኣካይዳ እውን ኣስጋእ እዩ ሕጂ እንታይ ዓይነት ኩነታት ክንርኢ ኢና ኣብ መፃኢ ክንሪኦ ኢና ማለት እዩ ከምዚ ህያብ ክብሎ ፀንሐ ምናልባሽ ግን ኣብዚ ብፍላይ ንዓኻ ሓታ ዘሊ ተስፋ ዓለም ሕጂውን ክትብል ፀኒሕካ እዚ ናይ ዓድና ፖለቲካስ ፕራግማቲስት ድዮም ኮይኖም ወይ ከዓኒ ትዝብልዎ ዝነበሩ እንኮ ቆፅራዊ ስርዓት ወይ እዚ ዩኒፖላር ዝበሃል ንዕኡ ገዲፎምሲ ሕጂ ስለምንታይ ደኣ ንትራምፕ ተስፋ ገብርሉ ኣለዉ እንድሕር ኢልካ ኩሉ ግዜ ዝዝረብ ነገር ኣሎ ኣነ ዝገርመኒ ፖለቲካ ሽርሙጣ እዩ ዝበሃል ኣነ እኳ መትከል ክህልወካ ኣለዎ ዘርባሐካ ክትርኢ ኣለካ ሎንግ ተርም ንነዊሕ ማዕረኽ እንደዩ ነታ ሃገር ኣርባሕ ነቲ ህዝቢ ኣርባሕ ኢልካ ክትርኢ ኣለካ ዝብል እምነት ኣለኒ ግን ምናልባሽ ስኻ ብፍሉይ ፖለቲካል ሳይንቲስት ኢኻ ፖለቲካ ሸርሙጣ ድስከ ብዛዕባ እዚ ካ ቅርቦ ትኽእልና
أتيا political sciences زيناتك يتخبرني مالت ولا اتليست بوليتيكال ساينس اندر جراجويت تمايركا كلتا ماسترز تمايركا تم سبعتنا كيتدناغروم كل جزء ربحاتات مس جزء يغير يزخون سبسي بوليتيكاوي رأيه زي كير سب زي كير سرعات زي كير زخون بوليتيكال انتتي يلن مالتي همزي أب من استصحفي يكونن ولا حدا بوليتيكاو سنا حساب ناي حدا ناي سب خون ناي بوليتيكال بارتي خون ناي حاجر خون مالتي يرني مبالا يكوننكم من بزلنا جد كل جزيس ناي حدا عدي ناي حدا حاجر ناي حدا حزبي مريح زخون جايد زخون حدا استراتيجي كالتشر الله استراتيجيك ثينكينج استراتيجيك كوا بهلي استراتيجيك كوا تحساسبا تفلسفنا ناي حدا عدي ناي وصا غدات قطباو خون محبراو خون لا سكريتي خون البوليتيكاوي منقد رود ماب جايد زقبرسي حدا برودلي ولا خنبلو نخل ديفايند زخونه زتغلص نصور زخونه حدا فيجن تقمط يقمط زخونه سرعات مالته نسو خغير كله تخالي زمص سرعات كم ولا مانيفستو خدخلنا ناتو سنا حساب حيزون كمص خدي اذن حساب زي ايقيرني مالت ايكونن اوف كورس ايلمنت اوف براغماتيزم نلو زلنا اقداس نغري مالتي ግን انا خريو خلو ناي تبتعدنا زلو سرعات سي ناي بحقي كمزي مسرت زلو دلدل مسرت زلو استراتيجي كالتشر الله خوين ايسمعنا تحنت نفلطا كتولو تخل قواميت كل غزي زي تغير برينسيبل زغونت بتناتهم تاشم ولا عناويت كلا تا نخينات ترحول كهجم كمتاويا اتخلى ولا حدا مالتي كم سبويلر زغونه سرح سطح حتى قوامي زبال ابكال قوامي زبال بوليتيكاون سنه حساباون محبراون بوليسيتات متكلات ايرا كلهم من انا مالتي 30 عام كم نوريو مالتي تحنت قوامي ناتهم دوام كونستانت فاريابل ناتهم كويناتن سمت فان راح يزخون زلا مالتي سلازي سي انتا يخبل دلي بوليسي ناتهم دغ مغمت غيروم نابز معرباو عالم انجيجمنت حدا حناص زغونه صمدو خغبر صقم يبل انتركم حسيبم صبو سغابنت حزب زربح زغونه سغابن حزب ارترا زربح زغونه صقم يبلان ግን ኮሙስሉ ዘይኮነና ሙኻስ ኖዊን ትራምፕ ንትራምፕ ቡምፍላት ካ ማለት እዩ አንተ ወይ እንታይ ተቀስካ ነርካስ ኣብቲ ቀዳማይ ናይ ስልጣን ግዜኡ ሲ ብተዛማዲ ከምዚ ዓለማዊ ዝኮነ ካዮስ ወይ ቀውስታት ኣይነበረን ብውሕዱስ ናቱ ናይቲ መንግስቲ ናቱ ቀጥታዊ ተራ ዘለዎ ማለት ሓደ ዝኸውን ዘኻኣሎ ድሪ ምናልባት ነይሩ ኮይኑ ኣሜሪካ ፈርስ ዝብል ሞር ናብ ዘቤታዊ ኩነታት ናይ ኣሜሪካ ጥራሕ ዝጥምት ሓደ አይዞሌሽንስ ዝኮነ ናይ ፎሬን ፖሊሲ ክስታት ይኽተል ነይሩ ማለት እዩ እዚ ግን ናይ ኣሜሪካ ቁጠባዊ ረብሓታት ናይ ሴኩሪቲ ረብሓታት ኣዋጋ ዕዳጋ እንተ ዝኣቱ ነይሩ ሲ ትራምፕ ዶ ይድሓሊ ጠጠሙ በለ ኖ ሕጂ ንሪኦ ዘለና ማለት እዩ ምናልባት ኣጋጣሚ ኣብቲ ግዜኡስ ኣብዚ ቀይ ባሕሪ ኹን ኣብቲ ማእከላይ ምብራቅ ኹን ኣብቲ ኤሽያ ፓሲፊክ ኹን ኣብ ካልእ ቦታታት ናይ ዓለም ስናይ ብሓቂ ነቲ ናይ ኣሜሪካ ስነ ቁጠባውን ፖለቲካውን ፀጥታውን ረብሓታት ግዜኡ ትራምፕ ዝነበረሉ ግዜ ናይ ብሓቂ ዘስግእ ኣይመፀን ነይሩ እንተኮይኑ እምበር I don't think so we would hesitate سقمت نخوسد مالتي لازم حنت لسه تا فاكتور روح هيك تكون تخيل لي حسب حج قرب مور اجريسيف زخونه نبدغ زطمته عينت ناي وصاي غدات بوليسي يختل الله خويني سمعني نالبات ببينن كيكونات حطوتات ابتا ناي ابتا عد زلو سرعات كن زي قير ناتهم حنتس اتا زرغت راح امبر اتخالسي ايرانان قدم حجون زبحال نيرو زخلو እንዳصرفو نتنا امريكا اجندا واشنطن دوغل እንዳተባሃለ ኣብ መጀመርያ 2000 ዝነበረሉ ግዜ ኦ ቦታ ክንህበኩም ተባሂሎም ስጋብ ለሚኖም ሞንገሌ ዝባሃል ማለት እዩ ቤዝ ክንበኩም ኣብ ኣቤርታሲ ዳርጋ ለመና ነይሩ ዝባሃል ማለት ስለዚህ ኣበየሎ ዳቲ ናይ ብሓቂ ከምዚ አንታይ ኢምፔሪያል ዝኮነ ስታንስ ናቶም ሲ question to go on ነዚታት ማለት ያ ምናልባት ንሽ ኣኽዳት በልካደ ሰላም ኣቲ እታ እንኮ ስትራቴጂ ክንብላ ንኽእል ኤርትራ ዘሎ ነገር ማለት እዩ ኣይ ቲንክ ሓደ ሰርቫይቫል ስትራቴጂ ኣለዎ ብኸመይ ገይሮም ይነብሩ ከመይ ገና ንቕፅል ኣብዚ ዘለናዮ ብኸመይ ገና ኢና ንሕዞ ኣብ ፓወር ናይ ምፅናሕ ስትራቴጂ ናቶም ዘይ
على عبي انفست تقبروا لنا قرعت مالتي حجي كما يقري ناي ترامب مساخن تخلق جو بوليتيكال لخون فاكتورز بخمي يسألون ناتهم سرفايفل استراتيجي مرة قداسي مالتي حجي بوليس ناي ترامب اب سيريا انتاي كمسلي اب لبنان انتاي كمسلي اب يمن انتاي كخوني تاي كستاي كلهم خل زيتات بقربة عم بكاتلون سوم مالتي ما ناتهم انترستي بدلو مالتي مسوخ انتاي كالو خالي ات سرفايفل استراتيجي ناتهم مس سرفايفل نايت حجر انت دات امريكا ريخايو مس ناشونال سيكوريتي مس كلا ندابل مستي هلاونت نايت حجر مس امريكايو ኣብ ሓደ ስትሮንግ ፖዚሽን ናይ ሰርቫይቫል ትመፅእ ማለት እዩ ሕጂ ኩሉ ግዜ እቲ ዲስኮርስ ናቶም ተዛሪናዮ ዝመፅእ ዘሎ ሓተታታት ዶ ካልእ ነገራት ህላውነት ናይቲ ስርዓት ምስ ህላውነት ናይቲ ሃገር ኣቲ ኣሜሪካ ናይ ምርኣይ ባህልታት ተንደንሲስ ኣሎ ማለት እዩ እቲ ከምኡ ምግባር ንባዕሉ ሓደ ዓብዪ ናይ ኣብቲ ሶቨሬንቲ ዝበሃል ኣምሪ ዝተፀግዐ ወይ ልኡላውነት ዝበሃል ኣምሪ ዝተፀግዐ ፓወር ይህበካ ማለት እዩ ሕጂ ናቶም እቲ ዲስኮርስ ናቶም ይኹን እቲ ህላውነት ቀፃሊ ናቶም ፊዚካል ፕሬዘንስ ናቶም ይኹን ኣብ ሓደ ዓብዪ ክስታይ ሮል ኣለዎ ማለት እዩ ሕጂ ትራምፕ ከዓ ኣብ ከምኡ ነገራት ከዓ ማለት ኢንተረስት ዘለዎ ኮይኑ ይስማዕኒ ናይ ትራምፕ ማለት እዩ ሕጂ ምስቲ ህላውነት ናይቲ ሃገር ገለ ዘይኮነሲ ስታቢሊቲ ንዑ ኣገዳሲ እዚ ዲስራፕሽን ስ ብዙሕ ኣየድልዮን ይኹም ንዑ ማለት ታሪፍ ወርስ ገብር ኣሎ እቲ ዲስራፕሽን ዝደልሱ ኣብ ክስታይ ጥራይ ኣብቲ ኢኮኖሚክ ኣፌርስ ናይ ዓለም ማለት ሕጂ ናይ ታሪፍ ወርስ ጀሚረ ኣለኹም ምስ ቻይና ክንዲ እዚ ከኽፍለኩም እየ ናይ ካናዳ 60% 25% ከኽፍለኩም እየ ገለ ይብላ ኣሎ ማለት እዩ ኣብኡ ጥራይ ኮምፒት ክገብር ዝደሊ ትራምፕ ማለት እዩ ቀንዲ ካልእ ኢንተረስትስ ኣለዎ ኦፍኮርስ ከም ኣብ ሚድል ኢስት ምስ በዓል ኢራን ኣብ ሓንቲ መዓልቲ እንተዓለይዋስ ንዑ ፀገም ኣይኮነ ስርዓት ኣብ ኢራን እንተዓለየስ ንዑ መራ እንተሓጎሰ ማለት እዩ ግን ኣይ ቲንክ ብዙሕ ፋክተርስ ኣለዉ ብቐሊሉ ክንርድኦም ዘይንኽእል ኣብ ዝዋን እዚ ክሊር ከዓ ዘይኮኑና ማለት እዩ ሓደ ምናልባት ዘለዓልካ ፅቡቅ ነጥቢ ሕጂ እንታይ እቲ ከምቲ ኩሉ ግዜ ዝበሃል እቲ ዞባ ናትና ተሓዋሲ ዞባ እዩ እንደን ኣገዳሲ ከዓ ብዓይኒ ዓለማዊ ቁጠባ ርኢና ከዓ ሓደ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ናይ ማሕንቆ ቦታ እዩ ማለት እዩ ሕጂ ሓደ ግዜ ኣብቲ ዞባናስ ዋላ ከም በዓል ኢሳያስ ዝኣመሰሉ ንህዝቦም ዝጭፍልቑ ግን ብተዛማድቲ ከም ፖሊስ ስቴት ኮይኖም ማለት እዩ ልክዕ ፖሊስ ዝገብሮ ነቲ ረጅን ነቲ ዞባ እንድሕር ዳ ተረኺቦም በቲ እታ ፀጥታ ኣገዳሲ ዝበልካ እታ ስታቢሊቲ ኣገዳሲ ዝበልካ ናይ ትራምፕ ዋላ ንኣብነት እዞም ሰባት እዚኣቶም ሕጂ ኣገደሲ ዓይነት ሰባት እዮም ዝኾኑ ዘለዉ ኣገደሲ ኣክተርስ እዮም ዝኾኑ ዘለዉ ማለት እዩ ሪጋርድለስ ኦፍ ንህዝቦም ኣብቲ ዘቤታዊ ኣካይዶም እንታይ ይገብሩ ብዘይገድስ ሓደ ረብሓ ናይ ኣሜሪካ ናይ ምዕራባዊ ዓለም ግን ሰኪር ይገብሩ ኣለዉ የውሕሱ ኣለዉ ውሕስ ንምግባር ብውሕዱ ተራ ይፃወቱ ኣለዉ ማለት ሕጂ ምስቶ ኣብ ሱዳን ዘሎ ኢትዮጵያ እውን እዚ ንሪኦ ዘለና ናይ ሶማልያ ሕቶ ኣሎ ካልእ ናይ በዓል ራሽያ ናይ በዓል ቻይና ውድድር እውን ስለ ዘሎ ብቲ ዞባ ከምዚ ፖሊስ ስቴት ኣብ ኤርትራ ኢንኣክቲቭ ብምግባርሲ ንክልቲኦም ከርብሕ ዝኽእል ናይ ዕዳጋ ቦታ ይረኽቡ ኣለዉ ማለት እዩ እቲ ተዓዲ ዘሎ ስርዓት እታ ናቱ ሰርቫይቫል ስትራቴጂ ናይ ምቕናይ ስንቂ ይረክብ ኣሎ ናይ ምቕናይ ዕድላት ይረክብ ኣሎ እንድሕር ከምኡ ዓይነት ናይ ምሕዝነት ዲፕሎማስያዊ ርክብ ክፈጥሩ ክኢሎም ኮይኖም ትራምፕ ከዓ ምናልባት ኣብቲ ረጅን ዘሎ እቲ ዞባ ዘሎ ሓደ ፀጥታ ወይ ከዓ ስታቢሊቲ እውን ክረክብ ብውዕዱስ ተስፋ ክገብር ይኽእል እዩ ማለት እዩ እስኪ ናብ ካልእ ከይከድና ምናልባት ሓንቲ ወይ ሳሚ እንታይ ጠቂስካ ነርካ ካብቲ ከምዚ ኣወንታዊ ዝኾነ ነገራት ዝረኣናዮ ብዛዕባ ዳግማይ ምምፃእ ናብ ትራምፕ ናብ ስልጣንሲ ኩነቲ በቲ ኣብ ዓድና ዘሎ ፖለቲካዊ ርኢና ዋላ ኣብ ኣፍሪቃ ከምኡ ዓይነት ትራንዛክሽናል ብምዃኑ ዝበዝሑ እዞም ኣውቶሪታርያን መራሕትስ ክደልይዎ ይኽእሉ እዮም ምክንያቱ ንሱ ተገድሶት ኣብ ቢዝነስ እያ እቲ ናይ ቢዝነስ ዕድላት ናቱ እንተዳ ክሳይ ዘይኮኑሉ ካልእ ብዙሕ ኣይገደስን እዩ ስለዚ ኢት ወርክስ ንክልቲኦም ይሰርሕ እዩ ዝብል ሓፈሻዊ ትዕዝብትታት ኣሎ ማለት እዩ ኣብ ኤርትራ ዝሕቶ ይኮነስ ዋላ ኣብ ካልእ ኩነታት እውን ካልእቲ ዘለዓልካ ግን ናቱ ማሕበራውን ባህላውን ሃይማኖታውን መበገሲ ኣተሓሳስባታት ኣረኣእያታት እውን ሓደ ኣወንታዊ ተቐባልነት ንክህልዎ ገይሩ ይመስለኒ ገሌልካ ማለት ካብቲ ሕብረተሰብና ኣብቲ ናይ ተቃውሞ ደንበ ዘሎ ይኹን ዋላ ኣብቲ ናይ ምድጋፍ ዘሎ እንታይ ማለት እያ ትራምፕ ካብቲ ሓደ እሱ ናብቲ ጎስጓስ ዘምፅኦ እቲ
ማሕበራዊ ኩነታት ብፍላይ እቲ ሕቶ ሃይማኖት ሕቶ እዚ ናይ ግብረ ሰዶምነት ዝበሃል ወይ ገይ ኤንድ ሌዝቢያን እሱ እዩ እሱ ከዓ ሰባት በብናቶም መዳይ እቶም ንዕኦም ክድግፍዎ ዝኽእሉ ደጊፎሞ እቶም ክነፅግዎ ዝኽእሉ ከዓ ነፂጎሞ ማለት እዩ ግን ሓደ ካብቲ ኣብቲ ካምፔይን ምርጫ ዘምፅኦ ትራምፕ እዚ ከምኡ ዓይነት ነገራት ኣብ ቤት ትምህርቲ ኣይከእትዎን እየ ካብ ቤት ትምህርቲ ከኣልየ እዚ ብፍላይ ኣብ ስፖርቲ ዝነበረ ናይ ፆታ ሕቶ ዝነበረ እሱ እውን ከኣልየ ክፈትሐ ዝብል ሕቶ ምፅኡ እዚ ከዓኒ ብዙሓት ሰባት ብፍላይ እቶም ዓቀባብያን ኮንዘርቫቲቭ ዝበሃሉ ንትራምፕ መሪፆሞ ማለት እዩ ምናልባሽ እዚ ሕቶ እዚ ኣብ ምዕራባዊ ዓለም ዳርጋ ኖርማል ሕቶ እዩ ኩሉ ሰብ ተቐቢልዎ ኣሎ ክትብል ትኽእል ኢኻ ብበዝሒ ማለት እዩ ኩሉ እኳ እንተዘይበልና ብበዝሒ ሰብ ተቐቢልዎ ኣሎ ክበሃል ከኣል እዩ ኣብ ብዙሓት ኮንዘርቫቲቭ ወይ ዓቀባብያን ቤተሰብ ሃይማኖተኛታት ኣብ ክልቲኣቱ ማለት እዩ ኣብ እስላምን ኣብ ክርስትያንን ዝኣምኑ እዚ ሕቶ እዚ ሓደ ካብቲ ዘስግኦም ገሊኦም እውን ቀለውዖም ክሳብ ካብ ቤት ትምህርቲ ውፅኢና ኣብ ገዛ ክንህሮም ኢና ዝብልሉ ዝነበሩ ኩነታት እዩ ገለ ሃገራት እውን ስክፍታታት ዝፈጥረለን ዝነበረ እዩ ምክንያቱ እዚ ሕቶ እዚ ሓደ ካብቲ ሕቶታት ናይ ሰብኣዊ መሰል ስለ ዝኾነ ብፍላይ ኣብቶም ኣፍሪቃውያን ኣብ ገለገለ ምናልባሽ ናይ ኤስያ ሃገራት ከዓኒ ሕቶ ሰብኣዊ መሰል ጌርካ ዘይረአ እኮ ዳ ሕቶ ናይ ሓጢኣትን ናይ ካልእ ከምኡ ዝኣመሰለ ነውርን ኮይኑ ስለ ዝረአ እዚ እውን ሓደ ካብቲ ንብዙሓት ትራምፕ ንክመርፁ ትራምፕ ምስ መፀ ከዓኒ ዝተሓጎስሉ ኩነታት እዩ ማለት እዩ ሕጂ እቲ ሕቶ ከምዚ ኢልካ ንምፍራድ ወይ ንሓደ ደጊፍካ ንሓደ ንምንፃግ ዘይኮነ ግን እዚ ካብዘን ምዕራባውያን ሃገር ወፂኻ ናብተን ዝምዕብላል ኣለዋ ሃገር ከም ሓውሲ ፀቕጢ ኮይኑ ከም ሓውሲ ናይ ሂማን ራይት ወይ ከዓ ሰብኣዊ መሰላት ኮይኑ ይመፅእ ስለ ዝነበረ ኣብ ገሊኡ እውን ምስ ሓገዝ ይተሓዋወስ ስለ ዝኾነ ሓገዝ ክትወስዱ ኮይንኩም እዚ ክተፍቅዱለኩም እዚ ዓይነት ሰብኣዊ መሰል ክትገብሩለኩም ዝበሃል ኣብ ገለ ኣብ ዩጋንዳ መፅኡ ነይሩ ምናልባሽ ኣብ ኬንያ ተቐልቂሉ ነይሩ ኣቐድም ኣቢሉ ኢትዮጵያ ተቐልቂሉ ነይሩ ኣብ ብዙሓት ናይ ኣፍሪቃ ሃገራት እውን መፅኡ ነይሩ እዚ ብዙሓት ዳርጋ ካብ እንግድዖም ዝቐንጠጠሎም ኮይኑ ይስማዓኒ ምስ ምምፃእ ትራምፕ ሕጂ እዚ ሓደ ተራ ነይርዎ ዝበሃል እዩ ማለት እዩ ኮስት ሕቶ ትራምፕ ናይ ብሓቂ ብከምኡ ዓይነት ክብርታትን ቨርቹስን ደግነትን ይግዛእ ኢልካ ንክሳይ ንክትገብር መቸም ሓደ ናይ ባዕሉ ምልክት ሕቶ እንተዘልዕል ማለት እቲ ታሪክ ናቱ ድሕረ ባይቱ ናቱ ኩሉ ሪከርድስ ናቱ ርኢኻ ገለ ማለት ግን ከም ዝጥቀምሉ ፖለቲከኛታት ነታ ብከምኡ ዓይነት እምነት ዘሎ ሕብረተሰባት ኣብ ግዜ ስልጣን ይኹን ኣብ ናይ ኤሌክሽን ካምፔይንስ ይኹን ከም ዝጥቀምሉ እዩ እውን ዘርኤካ ማለት እዩ ፅቡቅ እምበር እስኪ ናብ ዝደንበና ከዓ ክንመፅእ ናብ ዝደንበ ተቃውሞ ኣብ ደገ ዘሎ ማለት እዩ ከምዚ ትርእይዎ ዝቐነኹም ከምዚ ተወስኽ ዘበልኩም ክልቲኹም ብፍላይ ኣብዚ ቀረባ መዓልታት ሳምንታት ሓደ ፅቡቅ ኣወንታዊ ዝመስል ዲፕሎማስያዊ ምንቅስቃሳት ይግበር ኣሎ ምስ ኣብ ኣሜሪካ ዓንተበይ ርኢ ነይረ ናይ ኤርፒኤም ዝወፀት ቪድዮ ሕልፍ ኢለሲ ድሓን ዝኾነ ዲፕሎማስያዊ ኮንቨርሴሽንስ እዚ ምንቅስቃሳት ተጀሚሮም ገለገለ ወከልቲ ናይ ዝተፈላለያ ፖለቲካዊ ምንቅስቃሳት ወይ ብርጌሳዊ ሓበራት ክኾና ይኽእላ ዝርርባት ከም ዘካየዱ ገለ ዝብል ዜና ርኤ ቅድሚ ገለ መዓልታት እውን ምስ ሓደ ማይክል ሩበን ዝበሃል ዝፀሓፋ ሓንቲ ኣርቲክል ዓንቀጽ እውን ክትዘውር ቀንያ ገለ ሓተታታት እውን ወፂላ ናይ ተቃውሞ ምንቅስቃሳት ኣብ ዝደንበ ዘሎ ፅቡቅ እዩ ብጣዕሚ ፅቡቅ ደስ ዝብለካ ትኸምኡ ዓይነት ዲፕሎማስያዊ ኮኔክሽንስ ኔትወርክስ ምትእስሳራትን ዕድላትን ክርከብ ደስ ዝብለካ ነገር ማለት እዩ ነዛ ኣርቲክል ነዛ ዓንቀጽ ምስ ረኣኽዋ ግን ዋላ ካብቲ ታይትል ክሪኣ ከለኹስ ሓደ ሕቶ ልዒላትለይ እንታይ እዩ ኤርትራስ ሰሜን ኮርያ ናይ ኣፍሪካ እዩ ዝብል ሕጂ ነቲ ብተዓዲ ዘሎ ስርዓት እዚ ንምኩሓሓል ዘይኮነሲ ኤርትራስ ሰሜን ኮርያ ናይ ኣፍሪካ ኣሜሪካ ስጉምቲ ክትወስድ ኣለዋ ገለ ክትገብር ኣለዋ እዩ ዝብል እቲ ምናልባት ትራፍ ዝኾነ ትርጉም ናይቲ ታይትል ማለት እዩ ሕጂ እንታይ ሕቶ መፂኒ وأمريكا اسمن كويني أمريكا أكت تجبر أمريكا قالت تجبر الله وخبل ندحر خوينا حدا يتراوسي بيناي مقعن كويني يزرق زلوا قليلا مالت حجنا نتيجة تعدد زلوا سرعة كساين مبارعهم قلنا تايبل حدا أمريكاوي
أمريكاوي إرتراوي نايكون إن شاء الله إرتراوي أمريكاوي با أيكون إن شاء الله دايركت زخون خسايسي أبتدي أبي إرتراز الله خسايون يقولون يخاطب لنا السماء المسرح هو أمريكا إرترا سمين كورونا أفريقيا أمريكا قال نجار كتقبر على الله مسبل حجوا من كون كخاخم تبزل خاص خبينا أنجل مسيح حسبكم زول زلوا مالتي كن حجزوا معلنا تسوى قبر زلوا مكاسوا مسالات نردو مش الله كم عينة العالم يقولون أمريكا قال نجار كتقبر على الله قال مسبل حجوا تاي مالتي خمير كاجل هنقول من كون قوم زبل حجن تاي حتى العللي إنجاج نقبرهم كلنا زي زكبر صمدتات بيناي ملكعي يخون انت عينة فريم ناي متحققاز ناي سممعات فريمز حازا يخون من يزورو يخون من يوننو يخون مالتي من يخون عبد قدمي تكوين يزوننو ان من تاي علامة اخي كل جزي عب متحققاز كل تأورب حتات كل غالي ماني ديسايز قبره ماني زوسنو تقول تروح كل تأورب حتات تترمس نايكم عينة ديسكاشنز ماني زوننو قال لس حتوتات العللي مالتي حجنتي زتقبرت صمدو زيكونكو كمزي كريتيكال زريو زلو خسي بحافشاس ان بصفح معان كن ريو خلناس أمريكاس نفلت أين أمريكان تايكم تخونت مالتي عالماوي قبتها بخمي وحس كنت قبرت تدلي عالماوي قبتات عالماوي اكسبلويتيشن بخمي كم تشالنجت كم زيكم كم زي بده تقند على نسي مالتي حجي عف كم زي نحنا خاب كم زي انزا مثلا حاجات ندوليو حاجزن ندوليو شركناتن اتناتن عبي قطباون استراتيجيكاون ربحاتاتن بخمي يواسب يخون إلي حسب كوما نزي خمز عينت دردر ويكات حد زي وانت قراج أو خون خلي تتأماماتي ربحاتاسي كوحز الحدا كوهيرنت زخونه منقسقاس كالنا دي قال لس حتوتات الله على اللين يرسكي خمي تعذبكم وكمي تعذبوا هيستوريكال ون أمريكا بمفلات مالت انتاي عيناي ربحة عيناي فاليو عيناي قدامنتاتي نتني أمريكان فورين بوليسي أمريكا أنا وسا قداسي زمرحو عبقمت بمؤتا كميري خمو زمص زلو زغبر زلو حدش دبلوماسياوي انقساقات واشنطن ابزي كيون يرا حداش وصات نظام اريتريا فوكس اند ريدرس بل حدا ناي لو فيرم من زوصات حنتي صحفت نيرا خوم عينت ناي ارترا دبلوماسياتن العلوت حالفتن سي ناي دبلوماسياوي سانكشنز اجداتات كغبرولهم تصوعون حنتي حداش ارتيكل ونوصي على حجي هو تسفيه من الباش زنت ولند لقى مسرع خوانسي كمزي نعاني لنا لوم استراقبنا يمثل احنا قدم اورجنايز غيرنا دحريه جن زي ان تخطات مصن تحنت ريان زنت ولند لقى قلتون ريان بحفشا جن انا انتاي زبل እቲ ናይ ደገ ዝግበር ዝኾነ ሓገዝ ነቲ ናብ ኤርትራ ዘሎ ኩነታት ከጋልጽ ዝኽእል ወይ ነቲ ናብ ኤርትራ ዘሎ ኩነታት ኣብ ምቕያር ክሕግዝ ዝኽእል እንድሕር ኣሎ ኮይኑ ተወሳኺ ካታሊስት እዩ እምበር እሱ ዝገብሮ ነገር የለን ድብል እምነት ኣለኒ መሰረቱ ክገብር እንድሕር ኮይኑ ንኣብነት ዩኤስሲ حراي مو قمت لنا من قسم مو الكاخ قمت لنا حركوي ناسني سلمنتاي دبحال حتو يمت من الباش يس ناي ريجيم تشنجا يقبرون مالتا يكون انا بعلم ابتفل على هاجرات جيروميوم اب عراق جيروميوم اب كال هاجرات جيروميوم قل سلمنتاي يوم جيرومو السمس قبر خد حريو انت عينت لوتي ناب تخبابتي متيل كان حريقه كلاتنا نفلطينا مالتي نايس حد يكون كل هاي كالوت هاجرات مالتي ناي ليبيا كيس نفلطينا ناي عراق كيس نفلطينا ناي كالوتكم وزي تدالو لو تستغبر نغراتون نفلطينا هجي كلتا نغري ابزي اغداس خوين دسمعنا حدا يس زخونه عينت لو تغبر تخوينا ربعه حزبي لا تغبرنا من الباش مساعة التحاز حانت نجار اندحرا لاسني ابزي كالاي كينات عالم انجليز كاطو خلو ناب ايرتراس تنسمع شعو انتايو اندحر حقيسكم نس انجليز نات نتكم كوبكمي زبالسي تاتيلنا يو شعوكو
قال كو أثيم الله نيرم من إنجليز دحارم برتلي ممنا زبالالو زاناي ذا I didn't do it for you ناي منيح شو ما هبن ذا دراسي ناي ميشلارون ناي ميشلارو يعني ناتا مصحف اندحرام بيبكا خا انت يا تبلا بتخرنسي كحلفو خلوتهم ناي انجليزي እንዳ ሓለፈ ኮይኑ ሓንቲ ሰበይቲ ሽዑ ኢላ ዕምባባ ሒዛ ገለስ መፅያ ተሓጒሳ እንግሊዝ መፅኦም እሞ ሕጂ ናፅነትና ክህቡናዮም ሕጂ I didn't do it for you ከብያ ሙቭ ኣወይ ነገር I didn't do it for you ኢልዋ እያ ትብል ሕጂስ ንዓኺ ኢለ ኣይገበርክዎን እንተኣለይ እንዶ ኣብ ኢደሊ ክፀላም ነግሮ ኢልዋ ሕጂስ ክገብሩ እንድሕር ኮይኖም ከንዓና ኢሎም ድዮም ክገብሩ ኢልካ ምሕታት ምንሲ ኣገዳሲ መዓት ሪሶርስስ ኣጥፊኦም መዓት ብዙሕ ነገር ገይሮም ለውጢ ከምፅኡ እንድሕር ኮይኑ ብድሕር መጋረጃ እንታይ ስለ ዝደለዮም ኢልካ ምሕታት ኣድላይ እዩ እቲ ካልኣይ ፖይንት ከዓ እንታይ እዩ ወላ ድሓንስከ ገይሮም እሞ ንበር ወላ ንረብሖም ኢሎም ገይሮም ካብኡ ክንከስብ ንኽእል ኢና ድብል ሰብ ክህሉ ክእል እዩ ክትከስብ ንኽእል እንድሕር ኮይንና እንታይ ዓይነት ሓይሊ ኣለና እንታይ ዓይነት ውዳበ ኣለና እንታይ ዓይነት ጥርናፈ ኣለና እንታይ ዓይነት ምድላዋት ኣለና ምርኣይ ከዓኒ ኣገዳሲ እዚ ንሪኦ ዘለና ደንበ ፍትሒ ሎሚ ከቆናፅወ ኢለ ኣይኮንኩን ሪያሊቲ ዝበዝሐ ስለ ዝኾነ ብሃይማኖት ዝተፈናጨለ ብኣውራጃ ዝተፈናጨለ ብስነ ሓሳብ እኳ ክብሎ ይክእልን እየ ግን ብናቱ ፖለቲካዊ ውዳበ ዝተፈናጨለ ዓይነት ምንቅስቃስ እዩ ዘለና እዚ ዓይነት ምንቅስቃስ ተሰኪምካ ክትኣቱ እውን ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ኣብ ደገ ናቱ ዝኾነ ሽግራት ፈትሑ ሓደ ኮይኑ ኦርጋናይዝ ኮይኑ ተወዲቡ እንተ ዝህሉ ነይሩ ምናልባሽ ምስ ኣተወስ ሓደ ለውጢ ከምፅእ ኢልካ ትፅበ ኣብዚ ቀረባ እዋን ካብ ናይ ሶርያ ክንመሃር ንኽእል ኢና ዓንቲ ወይ ንዕልል ነርና ናይ ሶርያ ካብ 2013 ዓመት እንድሕር ጀሚርካ ክሳብ ካብ 2011 ማለት እንድሕር ጀሚርካ ናይ 13 ዓመት ቃልሲዮም ኣካይዶም እቲ መጀመርያ ዝነበረ 5 ዓመት ግን ፋሕፋሕ ዝበለ ወላ ሓንቲ ኦርጋናይዜሽን እውን ኣይነበሎምን ዳሓረይ ወላ እኳ ዝፈላለዩ እንተነበሩ ግን ኣብ 2016-17 ዝነበራ ንእሽቶ ውዳበታት ኩለን ብተኻእለ መጠን ኣብ ሓንቲ እየን ተጠርኒፈን እዚ ናይ ኩርድስ ዝነበሩ እቶም ካልእ ናይ ኣይሲስ ዝነበሩ ገዲፍካ እቶም ሓያት ተሕሪር ኣልሻም ድበሃሉስ ብዙሓት ውድባት ጠርኒፎም ኣብ ሓደ ኦርጋናይዝ ዝኾኑ ዓዲ ኣትዮም ከዓ መንግስቲ ክኾኑ ዝኽእሉ እዮም ምስ ኩሉ ፍልልያቶም ማለት እዩ ሕጂ ከምኡ ዓይነት ውዳበ ከማንሲ የብልናን እዚ እቲ ዝኸፈ ውዳበ እየ ዝብል ዘለኹ ሓደ ዓብይ ዝተወደበ ዓይነት ውዳበ ይኮነን ምናልባሽ ናይ ህዝባዊ ግንባር ተሪእናዮ ካብ ሜዳ ዝኣተወሉ ስኒ ሓደ ዓበ ሓይሊ ናቱ ዝኾነ ፖለቲካዊ ወታደራዊ ማሕበራዊ እንኮላይ ቁጠባዊ ሓይሊ ሒዙ ይመፅ እዚ ዓይነት ውዳበ ሒዙ ዝመፀ መንግስቲ ንክኸውን ግዜ ይወሰደሉን ምናልባሽ እቲ ናቱ ኣብቲ ሃገር ዝነበረ ህዝቢ ኣብቲ ሃገር ዝነበረ ምሁር ኣካል ኣብቲ ሃገር ዝነበረ እንኮላይ ወፃእ ዝነበረ ነቲ ናይ ህዝቢ ኤርትራ ንኩሉ ሓይሊ ተጠቂሙ ነቲ ዝነበረ ፖለቲካዊ ስርዓት ኣብ ዲሞክራሲያዊ ስርዓት ክቕይሮ ኣይከኣለን ዲክቴተርሽፕ ኮይኑ ክሳብ ሕጂ ይረግፀና ኣሎ ማለት እዩ ግን ከምዚ ዝበልኩኻ ክሕፅረልካ ሓደ ስለምንታይ ኢሎም እዮም ዝገብሩልካ እንታይ ክረብሑ ስለ ዝደለዮም ካልኣይ ወላ እንተ ዝገብርዎ ኣብቲ ናቶም ዝገበርዎ ኣነ ተረፍ መረፍ ክረክብ እሞ ተረባሓ ክኸውን እየ እንድሕር ትብል ኮንካ ንኸምኡ ዝኸውን ውዳበ ኣሎ ዲልካ ምሕታት ኣገዳሲ ኮይኑ ይስማዓኒ ክልተ ነገር ካልዕላ ሽዑ ናብ ህያፍ እውን ክምለስ እየ ሓደ ዋላ ንዓንተ በዚአን ምስ ረኣናየንሲ ከም ዝበልካ እዛ ዕላልሳ ቀዲምና ኢና ሓሲብና ነርና እስኪ ቁርብስ ሪፍሌክት ንግበር ገለ ክንበሃል ቀኒና ኣጋጣሚ ካዚአን ሕጂ ዝመፃ ዘለዋ ኣወንታዊ ናይ ፅምዶ ዜናታት እንዳተቐልቀለ ከሎ ሕጂ ለመዓልቲ ዋላ እንዳመፃ ከለኹ እዚኣስ ከምዚ ነቲ ናይ ተቃውሞ ምንቅስቃሳት ክንሃርም ወይ ከዓ ክንነቅፍ ክሳይ ንገብር ዘለና ከምዚ ኔጌቲቭ ዝኾነ ክሳይ ጥራሕ ተነምፅእ ዘለና ኩሉ ግዜ ከይትመስልስ እንዳተሰከፍኩ እየ ነይረ ግን ኣይ ቲንክ ከም ሃገራውያን ከኣስ ከነልዕሎ ዘለና ሓደ ክሪቲካል ሕቶታት ኣገዳሲ ሕቶታት እዩ ማለት እዩ ሓደ እዚ ኣሜሪካ ወይ ከዓ እዚ ምዕራባዊ ዝበሃል ዓለም ከም ሓደ ካፒታሊስት ዝኾነ ርእሰ ማላዊ ዝኾነ ደንበስ ንዕኡ ገዲፍና ናብቲ ናይ ማሕበርነት ወይ ናይ ደስነት ደንበ ንኺድ ወይ ነዚ ሓደ ገዲፍና ናብዚ ንኺድ ኣይኮና ንምባል ኣይኮነን ማለት እዩ ኣይ ቲንክ ግልፅ ክንገብሮ ሱስ ንዝኾነ ማሕበራዊ ፖለቲካዊ ውድባትን ምንቅስቃሳትን ዝምልከት ናቶም ኢንዲቪዥዋል ናይ ውልቂ ፖሊሲ ማለት እዩ ግን እንታይ ተልዕለለይ ከምዚ ክትብሎ ፀናሕካ እንድሕር ኮይኑ ከዓ ኣብቲ ትረኻ ኣብቲ ናሬቲቭ ኣብቲ ትረኻ ናይቲ ስርዓት ከዓ ንወድቕ ኣለና ኮይኑ ይስምዓኒ ንሕና ማለት ኦኬ ኣሜሪካ ክትሕግዘና ክላስ እንታይ ኢና ንብል ዘለና ሓደ ዓለማዊ ገባቲ ሓይሊ ስርዓት ክሕግዘና ኣለዎ ኢና ንብል ዘለና እንድሕር ኢልና በቲ ሓደ ከዓ
السرعات زبلا بعد خان الساعة مالتي مسارحنا عالماوي قباتي ناي معرباوي سرعات كوينهم جنزب دا تخفلوا بخبدهم زتعصبوا قال دا بلخ حدا ناي حصو ترخاون يفتري تسرعات مالتي هجي انتهي تحطنا باخم يعني لان هي بنا باخ خمس ساعة نحن كمزي ناي مفرارحي ترخا سكير مونجرن زبلو ناي مفرارح ترخا دون نفتر لنا ابتناتو ناي تسرعات ترخا دون ودق لنا كمزي عينة حطوتات كاب ملعال ويس ناي بحكي كلير لخاسي اوبن لخ نزارب لهم كنكل علينا مخياتو تسرعات يربح بزي قدسنا عناس تقند حسابنا تقند حلم ناس ناي هزبي ارترا ربحا ناي تعدي ناي تهاجر كربحان صدتان زو حصل خونتاسي كن ديسكاس نقبرو لنا بزي سكفتخ اسكنو العلوهم كل علينا ولا ناي تقاوم دنبفت ناي لوط ناي مدلاي دنبن هالوس السو خونا لوتي عند حلافنتنا كمان كاب زبل حسابنا نلعلو زلنا مالت حجي نزخنا يمكساس نمهران ويك ساين مبال زي خونسي اكل نايتي قدلت تحتاجرس اكل نايتي زلو قدلتنا ونحنا مالت كل ديسكاس نقبر كل علينا وخمينا نرؤي زلنا حمزه سام زبل كيا ناي بحكي فورميدابل زخونه بوليتيكاو حيلي سقابناتو محبراوي قطباو خلا أودا دبا زلو ريلابل زخونه كم مشارخ تسكر رأز الكوسة الحيلي أبناي طعوم دنبا يتفترن على مالك السو سقاب زي تفتره بحقان دا أتخاب قلن دا وصحات راح يخوون مالتي فلازم انتاي نقبر لنا بحارقا خؤتي خؤل دو قال لازم الحطوم العسع قداسي هي يامنا بحا خم لسابتاناي كم زعينة ترخاتاسي تسرعات كتقومو لزخل ديسكرسيف زخونه ريسورسز ወይ ከዓ ስንቅ ንህቦ ኣለና ዶ ኮይኑ ይስማዕ ካዚ ከንታይ ብኸመይ ክትሓዝ ክኽእል ኣለዎ I think أكيد السؤال كم زبالك كتقوم اللي خلني تسرعت نبعله كم زبالك مالتي competition ناي ديسكورس ترايقنا يكون هذا عبر رياليتي نانزار درنا مالتي بفلا حزب إيرترا وريدو دول الرياليتي مالتي بالضبط إذا تحتمرت دول حزبين نانزار درنا معاد قفعتات زقات موضوع الحزب بزعبا معاد قفعتات زقات موضوع الحزبين أنا نزارب دلنا مالتي بزعبا هاقراو دحنا ناي إيرتراو نبع لحارب حكومة اللوا مالتي بفلاي نحد external force هاقر كا عدين كا إيرترا دولو سرعات لي كتبلن كاللخات مز ريسك معرخ ندي ريسك مخانوس كم زسامو خبلت أنحس كاب كل عب هيستريس برينا مالتي السودان أب كما يكون تعالى نري لنا كلو تاجرات سوريا قبل سنة حسام خندي شحات تسبيهم كم دي أما يتحش شحات تسبيهم ميتهم بسوريا زلو تخمت حجة خات المتسألة لو تخستيبل دي معرخ ندي كستايك خون خلون تفلت أنا قري لان مالتي حجتي الريسك ناينا خمسة عينت نجارات كليل لها نزارة ولا أقدر أسخين إذا سمعنا نعيون وعلو مالتي بفلا تي انترستنا بيدلو كم حجر كم حزبي كم حبرة سبسي الناشونال انترستنا إيرتران اتي سيفيلاو من حزبي إيرترا اتي سيفيليان بوبوليشن إيرترا خانتا ينترستناتو اتهم انترستناتنا ناشونال انترست رايد يكونوا كأو حليفنا دا نريو نجارات نتليهم كم رأي غيرنا جلوبال درجة انترينا خانتا عينت انترست سالونا إذن بلوم دلنا نجارات ك اتهم جلوبال كنرخبهم نخلي انترستس بخميك حجزونا نخلو نعوم أشوف مقبار وين نعوم بمعوات كنت حجزونا خلو قال خلنا بلعنا مالتي أتين كلير خون كنا العلا ولا حنت أجمع كوينس أي سمعني نعي نيجاتيف يكون بوزيتيف يكون تقنت الريسك تاعت نتاع عينت أجمعتي تكون في كمزي أب كمزي عينت إنجيج كنقبر نكلنا مخ أخذت كهذا ويكست بوزيشن كبتزدخم بوضع بوزيشن مثلا خمسة مسكولات أنا أو خينك خمسة عبيت نجارات كتقدم كلها انت عينت قمت انت نجارات بقمت اتفاقها انت حسنت عليك هذا سرعات وين منقست كله غيرك خمس قول لك تبل كم زي عراق تقور نبرنا عمل انت عينت حسنت على كم حاجه تدق وش ذا الحزب إيرترا انت يبل نسمع مثلا للنار اذا خمسة سامخ ولا صنحه ابو حزت مع على جلتات تقوم تدقوا له طراي يكون نزقو سنو له امسي الحزب إيرترا انت يبل زبيرترا كم بلون يردو كسم معكن كاي كلني كم تقولنا الناس حتى من كاي كالني من قد يلن مالتي أجي عت عبيتي حتى تاتي مزلونا مالتي فمي كنقل صنخل كمان أشكاري والله باش تستيعب زي حنت نجار كوسخلا زدت بلو دت أنا حكاسني زي زجبر هاي دقة حجز محتاج ويكعني نتناتنا
ኣብ ዓድና ዝወርድ ዘሎ ግፍዕን ሽግርን ከምዚ ህያብ ድብሎ ፀንዐ ንደገ ምውፃእ እሞ እቲ ዘለና ስቃይ ረእየዩልና ኣብ ምንታይ ኩነታት ከም ዘለና ምባል ገለ ሰባት ነቲ ናብ ውሽጢ ዘሎ ኩነታት ክነንፀባርቕ ስለ ዘለና እዩ ዝብልሎ ኣብኡ ምናልባሽ ብዙሕ ዘካትዕ ነገር የለን ክኸውን ይኽእል እዩ ኣብ ገለ እንድሕር መፂኻ ግን እዚ ሕቶ እዚ ክንሓትት ኣለና ዶ እዚ እሹ እዚ ክንዛረበሉ ኣለና ዶ ክትብሎ ዝፀናሕካ እዚ ኣቃሊልኩም ትርእይዎ ስለ ዘለኹም ኢኹም ኣብ ዓዲ ዘሎ ኩነታት ኣብ ዓዲ ዘሎ ትሕቲ ጉድጓድ ዘሎ ሰብ ተሸጊሩ ዘሎ ሰብ ዝሓቀቕ ዘሎ ሰብ ኢኮኖምያዊ ፀቕጢ ወሪድዎ ዘሎ ሰብ በቲ ስርዓት ተረጊፁ ዘሎ ሰብ ናይ ሂወት ኣድሕን ኩነታት እዩ ነዚ ኩነታት እዚ ከዓ ትርድእዎ ስለ ዘየለኹም ኢኹም ብዛዕባ እዚ ትዛረቡ ዘለኹም ዝብሉና ብዙሓት ሰባት ኣለዎ ምናልባሽ ኣብ ዝተፈላለየ እዋን እንዛረበሉ ኩነታት እሱ ስለ ዘንጋዕና ኣይኮነን ነርናዮ ሰብ ኣሎ ንፈልጦ ኢና ኩነታትስ ንርድኦ ኢና ከም ዝኾነ ኤርትራዊ ግን ኣብ መጨረሻ እንታይ እየ ዝብል ናይ ካልኩሌሽን ሕቶ እዩ ናይ ምውድዳር ሕቶ እዩ እቲ ከምኡ ትገብሮ ነገራት ነዚ ዘሎ ሽግራት ፈቲሑ ካብኡ ንላዕሊ ሽግር ከምፀልካ ይኽእል ድዩ ምናልባሽ እቲ ሃገር ኣላትና ንብላ ትህዝቢ ኣለና ንብሎ ውንፂ ናብ ዝገደደ ዓዘቕቲ ናብ ዝገደደ ሽግር ከውድቆ ይኽእል ድዩ ብተናውሒ ክትሪኦ ከለካ ኸ ምናልባሽ እውን ኣብ ክነርክቦ ዘይንኽእል ኩነታት ከምፅኦ ይኽእል ድዩ ኢልካ ክትርኢ ፅቡቅ እዩ ወይስ ዝኾነ ለውጢ መፅኡ ከምዚ ህያብ ዝብሎ ዘሎ ናይ ደጋ ሓይሊ ለውጢ ምፀልና ኢልናዮ እምቦ እቲ ሽዑ ድመፅእ ሪስክስ ካብዚ ዘሎ ኩነታት ዝሓሸ እዩ ዝብል ርድኢት ዘለዎ ሰብ እንድሕር ኣሎ ተረዳእና እውን ፅቡቅ እዩ ከመይ ገይረ እዩ ክትብልሲ ኣገዳሲ ኮነን ምክንያቱ በይኒ ለውጢ ክመፅእ ኢልካ ሓንሳብ ምሕታት ኣገዳሲ እዩ ናይ ደገ ክመፁ እንድሕር ኮይኖም መቸም ጥር ኢሎም ኣብ ኣስመራ ኮፍ ዝብል ሓይሊ የለን ካብቲ ከባቢ ካብቲ ጎረቤት እዮም ክመፁ ማለት እዩ ካብቲ ከባቢ ዝመፅእ ዝኾነ ለውጢ ከዓኒ ናይቲ ከባቢ ምትእትታው ዘለዎ ክኸውን እዩ ማለት እዩ ሕጂ እቲ ሕቶቲ ናይ ኣሜሪካ ወይ ትሕቶ ናይ ምብራቕ ናይ ምዕራብ ደይኮነስቲ ዓብ ሓይሉ ተባሂሉ ኣሜሪካ ኩን ራሻ ትኾን ወይ ቻይና ትኾን መፅያ ለውጢ ተምፃለያ ዝበሃል እንድሕር ኣሎ ካብቲ ከባቢ ዝብገስ እዩ ካብቲ ከባቢ ዝብገስ ከዓኒ ኩሉ ግዜ እቲ ናቱ ሃስያ ዝበዝሐ እምበር ዝወሓደ ይከውን እዩ ከምዚ ህያብ ክብሎ ፀንሐ ኣብ ሶርያ ስኒ መዓት ሰባት እዮም ሞይቶም ልዕሊ 600,000 ሰባት እዮም ሞይቶም ልዕሊ 600,000 መፅኦም ሕጂ ኸ ንዝተረጋግዐ ዓይነት ሰላም ኣሎ ድዩ ብቲ ሃገር እንድሕር ኢልካ ምናልባሽ ክህሉ ይኽእል ዘይክህሉ ይኽእል ፖሲቢሊቲ ናብ ዝወሓደ ክኸውን ይኽእል ሕጂ እንታይ እዮ ክብል ደልየ እቲ ኩነታት ስለ ዘይንርድኦ ይኮናን እቲ ኩነታት ንርድኦ ኢና ብፍላይ ኣነ ብውልቀ ከዛርብ ኮይነስ እቲ ኩነታት ስለ ዘይርድኦ ይኮንኩን ዝነበርኩ ወይ ብዛዕባ ኤርትራ ዘይፈልጦ ነገር የለና ብተዛማዲ ክትብል ትኮይንካ ብታሕቲ ዘሎ ፈልጠ እየ ብላዕሊ ዘሎ ፈልጠ እየ ማለት እዩ ሕጂ ግን እቲ ዝመፅእ ለውጢ ካብዚ ዘሎ ዝሓሸ ድዩ እንድሕር ኢልካ ብደገ ዝመፅእ ለውጢ ብሃገራዊ ድሕነት ተሪእኻዮ ከምዚ ህያብ ብሎ ፀንዐ ብህዝባዊ ድሕነት ተሪእኻዮ ኣይከውንን እዩ ዝብል እምነት ስለ ዘለኒ እዩ ብመብዛሕትና ከዓ ከምኡ ይመስለኒ ዓብይና ንስማማ ስለዚ ናበይ ዝወሰና እዚ እሞ ለውጢ ዳ ክነምፅእ እንድሕር ኮይና እንታይ ክንገብር ስለዚ እንታይ ክግበር ኣለዎ ዝብል ሕቶ የልዕል ማለት እዩ ኦኬ እሞ ኩሉ ግዜስ ኣብቲ ድራይቪንግ ሲት ክንከውን ኣለና ከምዚ ዓይነት ፅምዶታት ክንገብር እንድሕር ኮይና ርግፀኛታት ክንከውን ኣለና ናብ ሓደ ፎልት ዝኾነ ክስያት ከም ዘይወስድ ሓዲት ስሒቱ ናብ ካልእ ሓደጋታት ከም ዘይእቱ ዝኸፈየ ዝዓበየ ሓደጋታት ከም ዘይምፅስ ክነረጋግፅ ክንክእል ኣለና ዝብል ሕቶ ኣሎ ከምኡ ክነረጋግፅ ከዓ ንፈልጦ ኢና ዝኾነት ሃገር ዝኾነ ኤንቲቲ ዝኾነ ኣክተር ናይ ባዕሉ ረብሓታት ከም ዝሰርሕ ከምዚ ሳሚ ዝበልከ ዓንተወይ حما عقد أم خينو زي ناي تعاوم كامبناتنا بفلايت زواوي بحال بوليتيكا ناي حد عزيو حاسيا أريد له من الوقت I think شيفن فرن دابلنا بس حين زاربولو نينا بقص حين زاربولو نمبرتي regional politics تقومو ناي زوبا بوليتيكا عزيو حسينا له مالتي كالوت قصرتات له نقعز فترو زي وانا زي فترو بزيكات كله زخل ناي بوليسي ناي استراتيجي ناي قدامنتات نفلليات which is بحرياو زخونه نجار مالتي اب حدا طعي بوليتيكا وحبرتسب كوم كله صقم زلو يكونن كد حدا زرع ادب زخونه كريديبل زخونه ريلايبل زخونه بوليتيكاوي فورس ولا حدا ولا يكون سجل كم بلفنتون زقامه ازس كوكل خيل زبل اي مصنا له سغا فيجي سلازي انتاي كغبر زخل كان ويدو مالت كم نحر خوينو نابزي ناي تسعرنت كسايقتنا دينا نخيز لنا ولا سنتاي كقبر خلز بالحطة يمسيو عند بغدا ينتاي بلني رح هذا سرياوسي كأكد متي لوت ممسو زي أمس ناي
القاعدة ركب زنبورم affiliations زنبورم سقاف حجسي زي نصرو دينصر بوليتيكاو حيلي وتدرو حيلي زمص زلو قال مسولكو كم زسولص انا حسام مالتي بمنصرت يا حزبنا وريد زلو قفعي حسم ولا مش شيطان نأسات كف سلطان كنالس ولا مش شيطان قال لي مالتي حجي ابتي ان نفس خا ابتي نفسو اندحر زيتي خايا كتردوني خا مالت انت ايزو زلون كم زي ما عين السبات حاجات لكن تاي زرني روح جسي ابتا عدس قاف كندي حما كم زراني مال سقاف كندي بحسام وريتو خمزل ناير ترخخم ولا مالتي كم زلك عسام زبلك بتزامادي فلال خون قلت تمكرتاتنا كنفلطينا حجي خان نبرو لزلنا مالتي حجي نزل سلا زي نري ونا يكون انت زلو تحطو كن ولا مش شيطان دنبل ولا نايب علينا شيطان مالتي سي نايب علينا وشت او خساجرنا خلو تخن مسالو نخل جن براكتيكال زخونه تغبراو زخونه ነገር ካ ማለት እዩ محساب جزئي مالتي I think 30 عمد كوين له زسب كاب زقالس 30 عمد راح زيكونس ناي قدمون الله مالتي 50 عمد كوين له لو تخي مسل ندرز خل كوينو ام دمت ندون كن بصح لنا بلان حد غزي انت ايت استراتيجي ناتنا is it going to happen ناب حق خنمص زينا تريجينال بوليتيكاوي منقسقاسات بوليتيكاوي معبالتات بخمي كنت قومولو نحسب كنت قومولو نخل دينا قال مسكوت ناي عدلات يفطر حدا غزي كفطر كله انتي يغوتنا خين تقومولو كم زعي زن لعلو زلنا سقات هدي ولاس ننبع لنا خنطامامتيناتي مريت زوغخ زلو ايردا كان مالتي حجي حدا غزيس كم زي كونفيز وانت خونيها نبي قصنا نخي زلنا هم زيات راح دينا ناي محبراوي ميديا ناي يوتيوب مرار راح كنا خنبرس ولا تغبراو زخونه غبراو زخونه سراح كغبر كالي خون قليلك تحسب ديخا ምናልባት ጊዜ እንደኸደት ያዘላ ሓንቲ እንታይ ክግበር ክኽእል ኣለዎ ትደንበ ተቃውሞ ዝበሃል እንታይ ክገብር ክኽእል ኣለዎ እንታይ ዳ ክንገብር ኣለና ኢልና ምናልባት ክነዓፅዋ ህያብ ናባኻ ደንሰሜ تازخبت تحت يا صح بابا حتصير زين ودادي ناي تحان حسرا بيلا نجمع انا دايما بالكو زي سؤال اب جزاء رأسنا تمليسنا انتاي كفطر زخل تبل زين حتى زحتت كان اب امونغ حزب ارترا ريفلكتد كون علون ولا تقاوم كون كالو كون تقاومتي سرحي لون مالت ايكونن معت صراحه يمزغو زلو individual كون خير collective لببناتهم كستاي كون خير تسرح زولا ነገር ግን ዝም ትخطب ለጽ انا حق علامه وقعنا وينا وخوزنا خل دي جلزو الحتات هذا له مالتي عبق ستاي انتهي استراتيجي انتهي نابيقتنا انا نخيدلنا انتهي فيجن نايتا هاجر نايت لوط نو بدلنا احنا طول بدلنا لوط سي تراينا درس انتهي كم زين غيرنا كم ذا عينت لوط خنا مصينا عند الزبل كلير تشارتر كم ذا فيجن عين انت زلونا ومخا نسبه ارترا موبلايز كتكبر مسمع اتا اكتيف listening بارتناتنا اوريدي وفايل غيرنا مالتي ما ساكريفايس زحتت كم زخ سوريا وقت بلا انا حق 10 عام دين لعليد يوم دقون برخاتاز نبرو مع رخندي ساكريفايس كم نبرو بقليل خن دون كم ريان خلينا ناتو مالتي ويا بقازا زقاصم دلا ነገር ተሪና ካድሙን አይደሉና ማብዝን ከለና خن موتينا عدنا مريتنا يبللو مالتي اجهم من بلا كون دول لخنا ግን اتليست حدا سنس نا يونيت له حدا سنس ناي حبير كان يمسرح له حدا سنس ناي رديت نايتي قبل عليها قاطعوا دول قفع له مالتي عجب نحنا كن كمزبيك ارترايان قالينا انا ارترا دول سرعه ندقف انت داخلنا قالينا تو ما ارترا دول ندقفونا زبل اكل حبرتسب كانوا باعلو عملنا نحسنا استمع قلنا انت داخلنا سي انت عينت كساي كريديبيليتي بنانا عملت لو تخنا مزل لوطون تلوطي اوبوزيشن تبع الامر نو على كلير ديفاين دي كون كسايزي انت عينت لوطينا نطلب زلنا مالتي حجي معت حتتاتي دلكا كن انتي دا يتمصا انتي دا كن كونيناتي بالحته تا امود على حدك اسا كل غزي تترفنا مالتي نعان نفلدنا نكون نيرنا زي قدم لو تفهم سانا نيرنا كنفلد دايما الله يتقن صقم كيننا هو كمزي زبلكايو عم مጨረሻ እንታይ ዳይና ክንገብር ዘለና ኣገዳሲት ሕቶ እያ ምናልባሽ እዚ ኩሉ ንዛረበሉ ዘለና ወይ ዝተዛረብናሉ ክሳብ ሕጂ ኣብዛ ሕቶ እዚኣ ንምምፃእ እዩ እምበር ነቲ ፍትሒ ዝደሊ ደሎ ነቲ ኣብ ሃገርና ዘሎ ኩነታት ክቕየር ኣለዎ ዝብል ዘሎ ንምቁንፃብ ወይ ንምድኻም ኣይኮነትን
እጂ እንታይ ዳ ክንገብር ኣለና ንዝብል ምናልባሽ ኣነ ሰለስተ ነገራት እየን ዝረኣየኒ እታ መጀመርያ ወነንቲ ቃልስና ባዕልና ክንከውን ክንክእል ኣለና ወነንቲ ቃልስና ንሕና ተዘይኮንና ወነንቲ እቲ ለውጢ ዝድሎ ዘሎ እሞ ኩሉ ነገራቱ ስትራቴጂ መገድታቱ ኩሉ ነገራት ንሕና ተዘይኮንና እቲ ዝመፅእ ለውጢ እውን ክንውንኖን ክንቅልሶን ኣይንኽእልና ምናልባሽ እውን እንታይ ዓይነት ለውጢ ክመፅእ እውን ወላ ሓንቲ ምርጫ የብልናን ማለት እዩ ኣብ ዝመፅእ ለውጢ ትሚልና ኮፍ ኢና ክንብል እንተ ደኣ መፅእ እየ ዝብል ዘለኹ ማለት እዩ እታ ካልአይቲ ክንወሃሃድ ክንክእል ኣለና እቲ ዩኒቲ ዝበሃል እቲ ሕብረት ዝበሃል ምናልባሽ ናይ ሓሳብ ፍልልያት ክህሉ የብሉን ማለት ኣይኮንኩን ምናልባሽ እውን ናይ አይዲዮሎጂ ፍልልያት ክህሉ የብሉን ማለት ኣይኮንኩን ግን እዚ ኩሉ ፍልልያት ንጎኒ ጌርካ ሓደ ግዛዊ ዝኾነ ሕብረት ክፍጠር ክኽእል ኣለዎ እንተዘይኮይኑ ንዘለና ዋሕዲ ኣብ ፖለቲካ ኣብ ሃይማኖት ኣብ ዞባ ምናልባሽ ኣብ ካልእ ዘየድሉ ንኣሽቱ ነገራት እንድሕር ክንፈላለ ኮይና እንታይ ደኣ እሞ ሓይሊ የብልናን ማለት እዩ እቲ ሓይልስ ኣብ ውህደት እዩ ዘሎ ሕጂ ሓደ ውህደት ክንፈጥር ክንክእል ኣለና ፍልልያት ኩሉ ኣወጊድና ሓደ ናይ ሓባር ዕላማ ጌርና ከመይ ጌርና ናብቲ ሃገርና ዘሎ ሽግራት ክነቃልሖ ንኽእል ከመይ ጌርና ክንኣልዮ ንኽእል ወይ ከመይ ጌርና ክነማሓይሾ ንኽእል ኢልና ሓደ ናይ ሓባር ዝኾነ ዕላማ ክህልወና ክኽእል ኣለዎ እቲ ሳልሳይ ነገር እንታይ ኮይኑ ይድስማዓኒ ስትራቴጂ ክህልወና ኣለዎ ከምዚ ኣብ ዝብሎ ዘሎ ንኣብነት ናይ ወፃኢ ሰባት ክሕጉዝና እንደልዮም ኣለና እቶም ክሕጉዝና ዝደልዩ እንታይ ትንርሖናትና እንታይ ከልወና ኣለዎ በቃ ሕጉዝና ስለዘለዩ ከዶም ልውጥ ከብሉልና ድና እንደለና ወይሲ ናትና ዝኾነ ስኒ ዲማንድ ኣለና ናትና ዝኾነስ ሕጋጋት ኣለና እቲ ንዓና ዝሕግዘናስ እንታይ ክኸውን ኣለዎ ሜይቢ ነታ ልኡላውነትና ክኽብረልና ድዩ ዘለዎ ሜይቢ ኣብ ህዝብና ዝበዝሐ ሽግር ክመፅእ የብሉ እንድዩ ሜይቢ በቲ ናትና እንደልዮ መገዲ ክኸደልና ኣለዎ ድዩ እንታይ እዩ ናትና ዝኾነስ ኮንዲሽንስ ክህልውና ክኽእሉ ኣለዎ እንተዘይኮይና ዓላል ሃዋ ምስ ክስቶ ተዛሪብና ምስ ክስቶ ከምዚ ተዛሪብና ፅቡቅ ዲስካሽን ነርና ገለ ዝበሃል ተነይሩ ሰባት እውን ከምዚ ዓንተይ ዝበልካያ ስርዓት ክጥቀመሉ እዩ ነዚ ሰባት ክእለ እዮም እሞ ደኣ ኣብቲ ዓድና ዘሎ ደኣ ነቲ መንግስትና ኣልዮም ካልእ ናይ ወፃእ ድዮም ከምፅልና ምናልባሽ ናይ ወፃእ ከዓ ካልእ ናይ ወፃእ እኳ ከምፅልና ክእል እዩ ክንውንኖ ተዘይክእልና በዓል ሓይሊ እተኮይኑ ማለት እዩ ሕጂ ነዚ ከምዚ ነገራት ሓደ ቁሉዕ ዝኾነ ስትራቴጂ ክህልወና ክኽእል ኣሎ ዝኾነ ሰብ ከዓኒ ሎሚ ምስ ናይ እስራኤል ወኪል ተዛሪበ ሎሚ ምስ ናይ ቱርኪ ሎሚ ምስ ናይ እንግሊዝ ሎሚ ምስ ናይ ፈረንሳ ሎሚ ምስ ናይ ኣሜሪካ ክለካ ከሎ ኣብዚአን ዓንከላት እዚአን እዮም ዝዛረቡ ደለው እዘን ዓንከላት እዚአን ከዓ ናትና ቦርደርን ናትና ቀይሕ መስመርን ካብዚ ይወፅን እዮም ኢሉ ክሓስብ ይኽእል እዩ ንዝኾነ ዝመፅእ ካልእ ፕሮፓጋንዳ እውን ኣብኡ ከሎ በዓልካስ ዲተር ዝገብሮ ሓሳባት እዩ ማለት እዩ እሱ እዩ ዝነፅፎ ሕጂ እዚአን ከም ሓደ ሰለስተ ነጥብታት ይረኣያኒ ንዓይ ማለት እዩ ሎም መዓልቲ ብዙሕ ሒዘኩም ዘረባ ውና ውሕልኩም ኣለኹ መስለኒ ንዓኹም እውን ኣብዚኣ ክንዓፅባ ይቐኒየለይ ሰላም ተኸታተልቲ እዛ ቻነል ናብ ማሕበራዊ ቁጠባዊ ፖለቲካዊ ኩነታት ናብራና ብጣዕሚ ንምምልካት ክፍተያ ስለዚ ሼር ሳብስክራይብ ምግባር ኣይትሕመቑ